الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين
إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله السلام. سبحان ربك رب العزة عما يصفون. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قدير. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا. إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بينهم لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا. إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. أولئك هم المؤمنون حقا أولئك هم الكافرون حقا لهم مغفرة وأجر عظيم. أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا. والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما. يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر الذين آمنوا بالله ورسله يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة فأخذتهم الصاعقة بظلمهم ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا ورفعنا فوقهم الطور بميثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا. فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا. وبكفرهم وقولهم على مريم بهتانا عظيما وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما. وإن من أهل الكتاب إلا ليؤمنن به قبل موته ويوم القيامة يكون عليهم شهيدا.
فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا وأخذهم الربا وقد نهوا عنه وأكلهم أموال الناس بالباطل وأعتدنا للكافرين منهم عذابا أليما. لكن الراسخون في العلم منهم والمؤمنون يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والمقيمين الصلاة والمؤتون الزكاة والمؤمنون بالله واليوم الآخر أولئك سنؤتيهم أجرا عظيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما. لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا. إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا. بشر المنافقين بأن لهم عذابا أليما. الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير. يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما. يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. فأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما. يستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد فإن كانت اثنتين فلهما الثلثان مما ترك وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين يبين الله لكم أن تضلوا والله بكل شيء عليم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد. يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق وأن تجمعوا بين الأختين. ذلكم فسق اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فمن استر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكنا عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي يخدان ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون. واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط
يا أيها الذين آمنوا كونوا قوامين أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله سريع الحساب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم 12 نقيبا وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
ومن الذين قالوا إنا نصارى أخذنا ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على فأغرينا بينهم العداوة والبغضاء فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق يغفر لمن يشاء ويعذب من يشاء ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير. وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها. قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون. قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين. قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما فلم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين. إني يريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين. فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين. فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخيه فأصبح من النادمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. تلك آيات الله إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه ليفتدوا به من عذاب يوم القيامة ما تقبل منهم ولهم عذاب أليم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه ليفتدوا به من عذاب يوم القيامة ما تقبل منهم ولهم عذاب أليم. يريدون أن يخرجوا من النار وما هم بخارجين منها ولهم عذاب مقيم. والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه إن الله غفور رحيم. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض ألم تعلم أن الله له ملك السماوات والأرض يعذب من يشاء ويغفر لمن يشاء والله على كل شيء قدير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروه ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين. إنا أنزلنا التوراة فيها هدى ونور يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء. فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يدي من التوراة وهدى وموعظة للمتقين. وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الفاسقون. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يدي من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم وإن كثيرا من الناس لفاسقون. أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين ويقول الذين آمنوا وهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل وإذا جاءوكم قالوا آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا به والله أعلم بما كانوا يكتمون وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت لبئس ما كانوا يعملون لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم السحت لبئس ما كانوا يصنعون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة كلما أوقدوا نارا للحرب أطفاها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين قل يا أهل الكتاب لستم على شيء حتى تقيموا التوراة والإنجيل وما أنزل إليكم من ربكم وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا فلا تأس على القوم الكافرين إن الذين آمنوا والذين هادوا والصابئون والنصارى من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلا خوف عليهم ولا هم يحزنون لقد أخذنا ميثاق بني إسرائيل وأرسلنا إليهم رسلا كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم فريقا كذبوا وفريقا يقتلون وحسبوا ألا تكون فتنة فعموا وصموا ثم تاب الله عليهم ثم عموا وصموا كثير منهم والله بصير بما يعملون لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب أليم أفلا يتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنا يؤفكون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل أتعبدون من دون الله ما لا يملك لكم ضرا ولا نفعا والله هو السميع العليم قل يا أهل الكتاب لا تغلوا في دينكم غير الحق ولا تتبعوا أهواء قوم قد ضلوا من قبل وضلوا كثيرا وضلوا عن سواء السبيل لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم
ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون ترى كثيرا منهم يتولون الذين كفروا لبئس ما قدمت لهم أنفسهم أن سخط الله عليهم وفي العذاب هم خالدون ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ولكن كثيرا منهم فاسقون لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الخزي العظيم وكلوا مما رزقكم الله حلالا طيبا واتقوا الله الذي أنتم به مؤمنون لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة فمن لم يجد فصيام 3 أيام ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبيضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون؟ وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين. ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا والله يحب المحسنين. يا أيها الذين آمنوا ليبلونكم الله بشيء من الصيد تناله أيديكم ورماحكم ليعلم الله من يخافه بالغيب فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة طعام مساكين أو عدل ذلك صياما ليذوق وبال أمره عفى الله عما سلف ومن عاد فينتقم الله منه والله عزيز ذو انتقام. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار وذلك جزاء المحسنين. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إنه لا يحب المعتدين. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة وحرم عليكم صيد البر ما دمتم حرما واتقوا الله الذي إليه تحشرون. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم. اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم. ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون.
قل لا يستوي الخبيث والطيب ولو أعجبك كثرة الخبيث فاتقوا الله يا أولي الألباب لعلكم تفلحون. يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن تبد لكم عفى الله عنها والله غفور حليم. قد سألها قوم من قبلكم ثم أصبحوا بها كافرين. ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون. يا أيها الذين آمنوا عليكم أنفسكم يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوى عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين. فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين. ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله
اللہ اکبر. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم صدق اللہ العظیم. آج 6:15 سے پارے ہو گئے، چھٹا پارا اور اس کے ساتھ ایک پاؤ سورہ مائدہ پوری پڑی گئی. تو سورہ نساء کا باقی حصہ اور سورہ مائدہ پوری آج تلاوت ہوئی. جس طرح سورۃ النساء میں بہت سارے احکامات ہیں تو سورہ مائدہ میں بھی بہت سارے احکامات ہیں، اور ایک خاص بات سورۃ المائدہ کی یہ ہے کہ یہ مجموعی لحاظ سے سب سے آخر میں نازل ہونے والی سورت ہے، اس لیے اس کے تمام احکامات جو ہیں ان میں کوئی حکم جو ہے وہ منسوخ نہیں ہے، سارے کے سارے احکامات بجائے کی جگہ ہیں. تو یہاں سے تراویح شروع ہوئی. لا يحب اللہ الجہر، اللہ تعالیٰ کسی برائی کا اظہار پسند نہیں کرتے، کسی بری چیز کو ظاہر کرنا پسند نہیں کرتے. الا من ظلم، مگر مظلوم اپنے ظلم کی داستان بیان کر سکتا ہے، اس کو اجازت ہے. اور پھر فرمایا کہ تم ظاہر کرو یا چھپاؤ نیکی کے کام کو، نیکی بہرحال نیکی ہے. اور اوتافو عن سوء، یا تم کوئی برائی دیکھو اور اس کو معاف کر دو، تو یہ بڑی اچھی بات ہے، کیونکہ ان اللہ کان عفوا قدیرا، اللہ بہت زیادہ معاف کرنے والا ہے اور قادر بھی ہے. تو تم تو قادر بھی نہیں ہو پھر بھی نہیں معاف کرتے. اللہ قادر بھی ہے پھر بھی بہت زیادہ معاف کرتا ہے. بہرحال سورت میں بہت سارے احکامات ہیں، اور سورت کے آخر میں میراث کا حکم ہے. جس طرح سورت کے شروع میں میراث کا حکم تھا، تو آج میں کسی خاص آیت نہیں بلکہ اوپر سے ساری اختصار سے سورت کے بارے میں ذکر کرنا چاہتا ہوں. سورہ مائدہ کا افتتاح ہے یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، ایمان والو عقود پورا کرو. عقود بمانے عہود، یعنی ایگریمنٹ جو ہیں ایک دوسرے کے ساتھ یا اللہ کے ساتھ، ان کو پورا کرو. اوفوا بالعقود. اس کے بعد پھر احکامات کا سلسلہ ہے، اور حلال حرام جانوروں کا ذکر فرمایا، اور یہ کہ لا تحلوا شعائر اللہ، اللہ تعالیٰ کی دین کی جو نشانیاں ہیں جن کو دیکھ کر دین کا پتہ چلتا ہے، ان کی بے حرمتی نہیں کرو، ان کی عزت کرو. جیسے مسجد ہے، جیسے آذان ہے، جیسے نماز ہے، جیسے قرآن ہے، جیسے بیت اللہ ہے. تو جن چیزوں کو دیکھنے سے اسلام کا پتہ چلتا ہے وہ شعائر اللہ، اللہ کے دین کی نشانیاں ہیں، ان کے بارے میں لا تحلوا، ان کی بے حرمتی کو اپنے لیے حلال مت سمجھو بلکہ ان کی حرمت کا خیال رکھو. پھر خاص طور پر والشہر الحرام، 4 عزت والے مہینے ہیں، اور جیسے رمضان المبارک کا مہینہ ہے، یہ قابل احترام ہے، ان کی بے حرمتی مت کرو. والشہر الحرام والہدیہ، اور قربانی کے جانور، خاص طور پہ جو بیت اللہ کو قربانیاں جاتی ہیں وہ. والہدیہ والقلائد، اور وہ جانور جن کے گلوں میں قلادہ ڈالا ہوتا ہے وہ بھی بیت اللہ کی نیاز ہوتی ہیں، قابل احترام ہے. ولا آمین البیت الحرام، اور جو بیت الحرام یعنی بیت اللہ میں امن لینے کے لیے جاتے ہیں ان کو بھی مت چھوڑو. اور آگے یہ فرمایا ولا یجرمنکم شنآن قوم،
کسی قوم کی مخالفت تم سے ظلم نہ کرائے. اگر کسی کے ساتھ مخالفت بھی ہے تو تب بھی عدل و انصاف کرو. وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنَآنُ قَوْمٍ عَلَىٰ أَلَّا تَعْدِلُوا، جیسے دوسری آیت میں اعدلوا هُوَ أَقْرَبُ لِلتَّقْوَىٰ. عدل و انصاف کرو، اور عدل و انصاف ہی آدمی کو تقوی کے قریب کرتا ہے. ظلم کرنے والا کبھی تقوی کے قریب نہیں جاتا. پھر اللہ تعالیٰ نے حرام جانوروں کا ذکر فرمایا، اور پھر اس صورت میں ایک عظیم الشان آیت ہے جو سب سے آخری آیت مانی جاتی ہے، جس کے بعد کوئی احکامات کی آیت نازل نہیں ہوئی، اور وہ ہے الیوم اکملت لکم دینکم، آج میں نے تمہارا دین پورا کر دیا. اتممت علیکم نعمتی، اور میں نے تم پر اپنی نعمتیں پوری کر دی. ورضیت لکم الاسلام دینا، اور تمہارے لیے دین اسلام کو بطور دین کے میں نے پسند کر لیا. یہ عرفات کے میدان میں حج کے موقع پہ یہ آیت نازل ہوئی، اور اس سے دین کی تکمیل کا اعلان ہوا. اس کے ساتھ ساتھ شکار سے جو جانور شکار کیے جاتے ہیں ان کے احکامات کے اللہ تعالیٰ نے بیان فرمائے. اس کے لیے کیا اصول، کیا طریقہ کار ہے کہ سدھائے ہوئے جانوروں سے آپ شکار یہ نہیں کر سکتے ہیں. جن کو اس کے لیے ٹریننگ دی ہوئی پہلے سے جانوروں کو، ان کے ذریعے سے شکار کیا جا سکتا ہے. شرط یہ ہے کہ ان کو بھیجتے وقت بسم اللہ اللہ اکبر پڑھ کر اس کو بھیجو. پھر اللہ تعالیٰ نے اہل کتاب کے ذبیحے اور ان کی عورتوں سے نکاح کے جواز کا فرمایا، بشرطے کہ وہ بھی اللہ کا نام لے کر حلال جانوروں کو ذبح کریں. اہل کتاب یہودی اور عیسائی بشرطے کہ اللہ کا نام لے کر ذبح کریں تو ان کا ذبیحہ حلال ہے، لیکن یہ شرط نہیں تو حلال ہے. اسی طرح ان کی عورتیں بشرطے کہ وہ اہل کتاب ہوں، جیسا بھی ان کا مسلک اور مذہب ہے، تو ایک مسلمان اس سے شادی کر سکتا ہے، لیکن یہ صرف مجبوری کے تحت، بات پسندیدہ نہیں. پھر اللہ تعالیٰ نے طہارت کا حکم دیا. اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوہکم، جب تم نماز پڑھنا چاہو اور تم طہارت سے نہیں، وضو نہیں، تو فاغسلوا وجوہکم، وضو کرو، اور اس میں سب سے پہلے چہروں کو دھو، پھر ہاتھ کونیوں سمیت، اور پھر سروں کا مسح کرو، اور پھر پاؤں ٹخنوں سمیت دھو. یہ 4 فرض ہیں جو اس آیت میں بیان کیے گئے. باقی وضو کے اندر سنت نبی کریم علیہ السلام نے بیان فرمائی کہ کیا کیا کام سنت ہیں. اور پھر اللہ تعالیٰ نے اسی کے بعد ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط، اللہ کی خاطر انصاف کی شہادت دو. جب بھی تم نے شہادت دینی ہو تو کسی کی رعایت نہیں کرو. یہ بات سورۃ النساء میں بھی گزر چکی ہے. وہاں یہ بھی ہے وَلَوْ عَلَىٰ أَنفُسِكُمْ، اگر گواہی کا نقصان تم پر بھی پڑتا ہے تو بے شک پڑے، لیکن گواہی سچی ہو. تمہارے خلاف پڑتی ہو تو بے شک پڑے، لیکن گواہی سچی ہو. وَلَوْ عَلَىٰ أَنفُسِكُمْ أَوِ الْوَالِدَيْنِ، تمہارے ماں باپ کے خلاف پڑتی ہو بے شک پڑے. وَالْأَقْرَبِينَ، رشتہ داروں کے خلاف پڑتی ہے بے شک پڑے. إِن يَكُنْ غَنِيًّا أَوْ فَقِيرًا فَاللَّهُ أَوْلَىٰ بِهِمَا، جس کے خلاف تم شہادت دیتے ہو وہ مالدار ہے تو بھی اس کی مالداری کا خیال نہیں کرو، وہ غریب ہے تو اس کی غربت کا خیال نہیں کرو. بات وہی کہو جو انصاف کی. تو اس صورت کے اندر بھی اسی کا حکم ہے، کونوا قوامین شہداء للہ بالقسط. اور یہ کہ کسی کی مخالفت تم سے غلط گواہی نہ دلائے. اعدلوا، انصاف پر قائم رہو، کیونکہ انصاف ہی انسان کو تقوی کے قریب کرتا ہے. تو یہاں شہادت سے مراد صرف عدالتی شہادت ہی نہیں کہ عدالت میں تمہیں شہادت دینی پڑے تو سچی شہادت دو. شہادت کا مفہوم بھی قرآن حکیم کے اندر عام ہے، یعنی کسی کے بارے میں آپ سے کوئی رائے لی جاتی ہے تو یہ بھی ایک طرح کی شہادت ہے. تو ٹھیک اس کے بارے میں مشورہ دو، صحیح رائے کا اظہار کرو. اور اسی ضمن میں یہ بھی شہادت کے تحت آتا ہے کہ جیسے کہ کوئی شخص بیمار ہے، صحیح بیمار نہیں ہے، لیکن وہ
جاب پہ نہیں جانا چاہتا، معمولی بیمار ہے، اور ڈاکٹر کا سرٹیفکیٹ اس کو پیش کرنا پڑتا ہے، کیونکہ ڈاکٹر کی بات وہ تسلیم کرتے ہیں کہ یہ کام کرنے کے قابل نہیں. تو اگر کوئی آدمی ڈاکٹر کو کچھ فیس دے کر جعلی سرٹیفکیٹ بنا کر پیش کرتا ہے تو یہ جھوٹی شہادت ہے. یعنی ڈاکٹر نے جھوٹی شہادت دی اس آدمی کے بارے میں کہ وہ کام کر سکتا ہے اور لکھتے کہ نہیں کر سکتا. تو اسی طریقے سے جب اسکول کا سرٹیفکیٹ دیا جائے اور لڑکا قابل نہیں، رشوت لے کر یا سفارش کی بنیاد پر یا رشتہ داری کی وجہ سے اس کو سرٹیفکیٹ ایشو کر دیا جائے یہ پاس ہو گیا ہے، حالانکہ وہ نالائق ہے، یہ جھوٹی شہادت ہے. کسی معاملے میں ڈپلومہ غلط دیا جائے یہ جھوٹی شہادت ہے. اور جمہوری نظام حکومت میں ووٹ بھی شہادت ہے. آپ سے پوچھا جاتا ہے کہ یہ آدمی اسمبلی کا ممبر بن سکتا ہے، اہل ہے، لائق ہے، کونسلر بن سکتا ہے، تو یہ جو پرچی ڈالی جاتی ہے تو یہ شہادت دی جاتی ہے کہ ہاں یہ اس منصب کا اہل ہے. تو اگر نااہل کو پرچی ڈال دی تو غلط شہادت دے دیا. اور آج بدقسمتی سے پورا نظام اسی لیے خراب ہے کہ جھوٹی شہادتیں دی جاتی ہیں اور غلط لوگوں کو الیکٹ کیا جاتا ہے، یا برادری کی بنیاد پر جی، یا کچھ لے دے کر، یا پارٹی کی بنیاد پر. تو اہل آدمی کو نظر انداز کیا جاتا ہے اور نااہل آدمی کو اور بسا اوقات جاہل آدمی کو ووٹ دیا جاتا ہے. تو آپ بتائیں کہ وہ آگے چل کر پھر کیا کریں؟ تو اسی لیے نظام ٹھیک نہیں ہوتا کہ ہم پبلک والے بھی غلط شہادت دیتے ہیں کہ یہ اس بات کا اہل ہے، وہ اہل نہیں ہوتا. تو اللہ تعالیٰ فرماتے ہیں کہ جہاں بھی تمہیں شہادت دینی پڑے تو شہادت اللہ کی خاطر دو، اللہ کی خاطر دو، اور کسی کی اس میں رعایت نہیں کرو، نہ پارٹی کی، نہ برادری کی، نہ کسی چیز کی. یہ دیکھو کہ تمہارے نزدیک وہ اہل کون ہے. اس کے بعد اللہ تعالیٰ نے بنی اسرائیل کا تذکرہ فرمایا ہے کہ انتظامی لحاظ سے باسنا اثنا عشر نقیبہ، ہم نے بنی اسرائیل میں 12 نقیب، 12 سردار، 12 چودھری، 12 ذمہ دار مقرر کرائے تھے. اس لیے کہ 12 قبیلے تھے تو ہر قبیلے کا ایک انتظامی سربراہ حضرت موسیٰ علیہ السلام کے ذریعے سے مقرر کیا، تاکہ موسیٰ علیہ السلام کو اپنے اپنے قبیلے کی صحیح رپورٹ پیش کریں اور جو ہدایات ان سے ملے وہ اپنے اپنے قبیلے میں. تو یہ انتظامی تھی. نبی کریم علیہ السلام نے بھی جب مدینہ کے لوگ آ کر مسلمان ہوئے تو وہاں بھی 12 قبائل تھے، آپ نے ان کے بھی 12 نقیب مقرر کیے تھے. جب تک آپ مدینہ نہیں تشریف لے گئے تھے تو وہ نقیب اپنی اپنی قوموں کے ذمہ دار تھے. تو خیر انتظامی لحاظ سے ایسا انتظام یعنی کیا جا سکتا ہے. تو 12 نقیب مقرر کیے. وقال اللہ انی معکم، اور اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام کے ذریعے سے بنی اسرائیل کو کہا انی معکم، میں تمہارے ساتھ ہوں. یہ بہت زبردست جملہ ہے. جس کے بارے میں اللہ کہے کہ میں تمہارے ساتھ ہوں، اس میں کتنی قوت آ سکتی ہے. آج ایک قومی اسمبلی کا ممبر یا صوبائی اسمبلی کا ممبر یا ایک کونسلر ہی یا ایک ایسا جو ہی کہہ دے کہ میاں میں تیرے ساتھ ہوں، تو وہ کتنی طاقت محسوس کرتا ہے، کتنا بہادری محسوس کرتا ہے تو فلاں صاحب میرے ساتھ ہیں. اور کسی کو اگر صدر مملکت کہے کہ میں تیرے ساتھ ہوں تو وہ اپنے آپ کو کتنا بہادر سمجھے گا، حالانکہ ان بیچاروں کی پوزیشن ہی کیا ہے. جسے اللہ کہے انی معکم تو اس میں کتنی قوت ہونی چاہیے، کتنی قوت ہونی چاہیے. تو بنی اسرائیل کو کہا انی معکم، لیکن کیوں؟ ایسے ہی نہیں کہ تم بنی اسرائیل ہو اس لیے انی معکم. شرائط ہیں، اور جو شرائط اللہ کی معیت کی بنی اسرائیل کے لیے وہی ہمارے لیے بھی ہیں. تو شرائط میں سے پہلی شرط کیا؟
لئن اقمتم الصلاة وآتيتم الزکاة وآمنتم برسلی وعزرتموہم وأقرضتم اللہ قرضا حسنا. 5 باتیں. اگر تم نماز ٹھیک طریقے سے پڑھتے رہو تو میں تمہارے ساتھ ہوں. اگر تم گن کر صحیح طریقے سے زکوٰۃ ادا کرو گے تو میں تمہارے ساتھ ہوں. وآمنتم برسلی اور میرے سارے رسولوں پر تم ایمان لاؤ گے. اور صرف ایمان ہی نہیں، وعزرتموہم دین کے کاموں میں تم ان کی مدد بھی کرو گے. اور اقرضتم اللہ قرضا حسنا زکوٰۃ کے علاوہ بھی تم اللہ کو قرض حسنہ دو گے. تو یہ 5 باتیں اگر تم کرو گے تو انی معاکم میں تمہارے ساتھ. لیکن بنی اسرائیل نے یہ 5 باتیں پوری نہیں کی، اس لیے اللہ کی معیت ان کو حاصل نہیں ہوئی. اور آج بھی اللہ کی معیت انہی لوگوں کو حاصل ہوگی جو ان 5 چیزوں پہ کاربند ہو جائیں. نماز پڑھیں، زکوٰۃ دیں، انبیاء کرام پر ایمان لائیں اور دین کی نصرت اور مدد کریں. دین کی نصرت اور مدد کریں اور قرض حسنہ دیں، یعنی ضرورت مند لوگوں کی ضرورتیں پوری کریں بغیر سودی قرضے کے. تو اللہ تعالیٰ کی مدد ساتھ ہوگی. اگر اللہ کی مدد آج ہمارے ساتھ نہیں، اس کا مطلب ہے کہ ان 5 چیزوں میں کوئی ایسے کام ضرور ہیں کہ جو ہم صحیح نہیں کر رہے، ورنہ اللہ کی کلام اپنی جگہ میں 100%. پھر اللہ تعالیٰ نے فرمایا کہ ہم نے عیسائیوں سے بھی اس قسم کا ایگریمنٹ لیا تھا، لیکن انہوں نے بھی توڑا، انہوں نے بھی توڑا، جس کی وجہ سے ان پہ بھی پھٹکار اور لعنت پڑی، ان پہ بھی پھٹکار اور لعنت پڑی. تو آج ہم نے بھی توڑا ہے تو ہماری حالت بھی کیا ہے؟ بے گزری بھی. تو اللہ تعالیٰ بہرحال ان چیزوں کو پورا کرنے کی توفیق عطا فرمائے. پھر آگے بنی اسرائیل کو اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام کے ذریعے سے بتایا کہ ارض مقدس فلسطین، شام، جارڈن، لبنان، یہ پورا ارض مقدس ہے. یہ میں تمہیں دوں گا. مصر سے جب نکلے یہ میں تمہیں دوں گا، شرط یہ ہے کہ تم کو تھوڑا سا جہاد کرنا پڑے گا، کیونکہ وہاں دوسری قومیں آباد ہیں، ان سے ٹکرانا پڑے گا. بنی اسرائیل نے کہا یا موسیٰ ان فیہا قوما جبارین، وہاں تو بڑی طاقتور قوم برسر اقتدار ہے. وَإِنَّا لَن نَدْخُلَهَا، ہم کبھی بھی اس سرزمین میں داخل نہیں ہوں گے حتیٰ یخرجوا منہا، یہاں تک کہ وہ خود چلے جائیں. بڑے بہادر ہو، خود چلے جائیں. فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ، وہ خود چلے جائیں تو ہم بسم اللہ داخل ہو جائیں گے. تو آپ نے 12 نقیب بھیجے تھے کہ جا کے حالات کا جائزہ لو، لیکن آ کر ان لوگوں کی صحیح پوزیشن کو نہیں بتانے، جیسے ڈرپوک ہیں، کہنا کہ انشاءاللہ فتح ہو جائے گی تم جاؤ. لیکن 12 میں سے 10 کھسک گئے، ڈر گئے. 2 ہی قائم رہے. انہوں نے کہا میاں فکر نہیں کرو، تم جاؤ تو صحیح نا، تم جاؤ گے تو اللہ کا وعدہ ہے کہ وہ سرزمین تمہیں دے گا، اور تمہارے ساتھ اللہ کے نبی ہیں 2، موسیٰ و ہارون علیہ السلام، تو شکست کیسے ہوگی؟ تم جاؤ تو صحیح. لیکن انہوں نے کہا نہیں، آپ کو شوق ہے موسیٰ تو فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا، آپ اور آپ کا رب جا کے لڑو. إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ، ہم تو یہیں بیٹھے ہیں. تو اس گستاخی پر اللہ نے فرمایا فَإِنَّهَا مُحَرَّمَةٌ عَلَيْهِمْ 40 سَنَةً، موسیٰ فکر مت کیجئے، اب یہ ملک ان پہ 40 سال کے لیے ہم نے حرام کر دیا ہے، ہم نے بھی ان کو نہیں دیا، اور ان کو چین کی زندگی بھی نہیں دیں گے. یتیہون فی الارض، اسی صحرائے سینا میں یہ حیران پریشان گھومتے پھریں گے، ان کو منزل ہی نہیں ملے گی، یہیں مر کھپ جائیں گے. اگلی نسلیں جب تیار ہوں گی وہ جہاد کریں گی تو ملک ان کو دوں گا، ان منکروں کو نہیں دوں گا. چنانچہ اللہ تعالیٰ نے صحرائے سیرا میں سب لوگوں کو ختم کیا. موسیٰ و ہارون صاحب کا بھی انتقال ہو گیا وہاں پر. اگلی نسل جوان ہوئی تو یوشع بن نون علیہ السلام کی سرکردگی میں انہوں نے جہاد کیا اور ملک ان کو ملا. اس کے بعد اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کے اولین 2 بیٹوں کا قصہ ذکر کیا ہے.
قابیل اور حابیل کا کہ انہوں نے ایک شرعی مسئلے میں اختلاف کیا. قابیل نے شریعت کا ایک مسئلہ نہیں مانا جی اور اپنے بھائی کو قتل کر دیا. یہ سب سے پہلا قتل تھا جی. نبی کریم صلی اللہ علیہ وسلم کا ارشاد گرامی ہے کہ پہلا قتل جو دنیا میں قابیل نے کیا ہے، اب قیامت تک جتنے قتل لاحق ہوتے رہیں گے ایک ایک قتل اس کے کھاتے میں بھی پڑتا رہے گا، اس لیے کہ اس گناہ کو ایجاد اس نے کیا. تو جو غلط کام کو ایجاد کرے اس کے اوپر چلنے والوں کا گناہ بھی اس کے کھاتے میں پڑتا رہتا ہے، اور جو کوئی نیک کام کو شروع کرے تو اس کے کھاتے میں بھی نیکیاں پڑتی رہیں گی جو اس نیکی کے کام کو کرتا رہے گا. یعنی جس نے کوئی نیکی شروع کی اس کو دیکھا دیکھی جتنے لوگ اس نیکی کو کریں گے خود بخود اس کے کھاتے میں بھی نیکی پڑتی رہے گی، اور اس طرح گناہ کا حکم ہے. اس کے بعد اللہ تعالیٰ نے پھر شرعی سزائیں جو حدود کے کہلاتی ہیں، یعنی جن جرائم کی سزائیں خود اللہ نے مقرر کی ہیں ان میں سے 2 سزاؤں کا پھر آگے ذکر ہے. ایک ڈکیتی، ایک چوری. ڈکیتی رابری یعنی بزور بطاقت دوسروں سے مال لوٹ لینا. اس میں کئی صورتیں ہوتی ہیں، کبھی صرف مال لوٹا، کبھی لوگوں کو بھی مار دیا، کبھی لوگوں کو مارا مال نہیں لوٹا، کبھی دونوں کام کر دیے، کبھی حملہ کیا لیکن کچھ بھی نہ کر سکے بھاگ گئے. تو 4 صورتیں، تو 4 سزائیں اللہ نے بیان کی. اگر ڈاکوؤں نے آدمی مارے مال نہیں لوٹا تو ان یقتلوا، اس کے بدلے میں ان کو قتل کیا جائے. اگر آدمی بھی مار دیا مال بھی لوٹا یصلبوا، تو زندہ سولی پہ لٹکائیں، اور لٹکانے کے بعد پھر ان کے پیٹ کو پھاڑ دے بعد میں. یہ ڈبل سزا ہو جائے گی، اس لیے کہ انہوں نے ڈبل کام کیا، آدمی بھی مارے مال بھی لوٹا. اور اگر مال لوٹا آدمی نہیں مارے تو دایاں ہاتھ بایاں پاؤں کاٹ دو. اور حملہ کیا تھا کچھ بھی نہیں کر سکے بھاگ گئے تو یونفو میں ان کو پکڑ کے جیل میں ڈالو. 4 سزائیں. لیکن جو گرفتاری سے پہلے توبہ کر لے تو جرم معاف. اس کے بعد اللہ نے چوری کی سزا ذکر فرمائی. چوری یہ ہے کہ چھپ کر آدمی کسی کا مال لے، اس کی سزا یہ ہے کہ اس کا ہاتھ کاٹا جائے گا صرف یہاں سے. دوبارہ چوری کرے تو پھر وہ پاؤں، پھر چوری کرے تو وہ، لیکن پھر آگے مزید نہیں، پھر اس کو جیل میں یا کوئی اور سزا دی جائے گی. اس کے بعد اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی تسلی کا ایک مضمون ذکر فرمایا اور آخرت کے بارے میں فرمایا کہ آخرت میں جو لوگ ناکام ہوں گے اور جہنم میں جائیں گے، اگر وہ روئے زمین سونے کی بھری ہوئی اور اتنی ہی اور بھی ایک زمین سونے کی بھری ہوئی اللہ کو فدیے میں دینا چاہے اور جہنم سے بچنا چاہیں تو ان کی قبول نہیں کیا جائے گا. اللہ کیا مال قبول ہی نہیں ہوگا. جو ناکام ہو گیا اس کو لازماً جہنم میں جانا ہوگا. پھر تورات، انجیل اور قرآن کا ذکر ہوا کہ ان کتابوں میں اللہ تعالیٰ نے ہدایت اور نور بھیجا ہے جی. اور آخر میں قرآن حکیم کے بارے میں فرمایا کہ مہیمن علیہ، قرآن پچھلی کتابوں کے لیے محافظ ہے. پچھلی کتابوں میں جو لوگوں نے رد و بدل کیا تو قرآن نے ان ساری باتوں کو ظاہر کر دیا کہ یہاں انہوں نے خیانت کی تھی. اس کے بعد اللہ تعالیٰ نے پھر اپنے محبوب بندوں کا ذکر فرمایا اور ان کی کچھ نشانیاں بتائی ہیں کہ اللہ کے پیارے کون ہیں. دعویٰ تو سبھی کرتے ہیں کہ ہم اللہ کے محبوب ہیں، لیکن اللہ کی کتاب بتاتی ہے کہ اللہ کے محبوب کون ہیں. فرماتے یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ. اے مسلمانوں، اگر تم نے دین چھوڑ دیا تو اللہ کا کیا نقصان، تمہارا اپنا نقصان ہے. اللہ تمہاری جگہ ایسے لوگ لے آئے گا یحبهم ویحبونہ. یحبهم، اللہ ان سے محبت کرے گا، وہ اللہ سے محبت کرتے ہوں گے. اب وہ اللہ سے محبت کرتے ہوں گے، اللہ ان سے محبت، تو اس کی اور نشانیاں کا
اذلۃ علی المؤمنین، ان کی ایک نشانی یہ ہے کہ مومنوں کے مقابلے میں نرم ہوں گے، مومنوں کے مقابلے میں نرم مزاج ہوں گے، اذلۃ علی الکافرین، کافروں کے مقابلے میں سخت۔ اور دو باتیں، یجاہدون فی سبیل اللہ، وہ اللہ کے راستے میں جہاد کریں گے اور دین کے لیے محنت کریں گے، جہاد کا معنی ہے کہ دین کے لیے محنت کریں گے، اور ولا یخافون لومۃ لائم، اس بارے میں کسی ملامت کرنے والے کی ملامت سے نہیں ڈریں گے، لوگ کچھ کہتے رہیں وہ ڈٹے رہیں گے اور وہ اللہ کے دین کی مدد کرتے رہیں گے۔ یہ نشانیاں ہیں، جن لوگوں میں یہ نشانیاں ہیں وہ اللہ کے پیارے ہیں، اللہ ان کو پیارا ہے، اور اگر یہ نشانی نہیں ہے تو ماذ زبانی دعویٰ ہے۔ اس کے بعد اللہ تعالیٰ نے فرمایا کہ جو لوگ تمہارے دین کا مذاق اڑاتے ہیں ان سے دوستی مت رکھو، وہ کوئی بھی ہو، یہود ہوں، نصارہ ہوں، یہود ہنود ہوں، کوئی مذہب ملت والے بھی ہوں، جو تمہارے دین کا مذاق اڑاتے ہیں ان سے دوستی رکھنے کی اجازت نہیں ہے۔ پھر اللہ تعالیٰ نے منافقین کا ذکر کیا، پھر یہودیوں کا ذکر کیا، آگے چل کر نبی کریم سے کو فرمایا یا ایھا رسول بلغ ما انزل الیک من ربک، اے رسول صلی اللہ علیہ وسلم جو آپ کی طرف اللہ کا حکم آتا ہے اس کو آپ پورے کا پورا بیان کیا کریں، اگر کوئی ایک بات بھی بیان نہ ہوئی تو یوں سمجھیے کہ آپ نے پورا پیغام ہی نہیں بتایا، ہر بات آپ بتائیں۔ تو نبی کریم علیہ السلام نے اللہ کا سارا پیغام ہمیں پہنچا دیا، اور پھر ہماری ڈیوٹی لگائی کہ اب یہ پیغام آگے دو لوگوں کو تم نے پہنچانا ہے، تو وہ تو ڈیوٹی پوری کر گئے، ہمیں سوچنا چاہیے کہ ہم ڈیوٹی پوری کر رہے ہیں، کیا اللہ کا پیغام ہم دوسروں کو پہنچا رہے ہیں، کتنا پہنچا رہے ہیں؟ ظاہر بات ہے کہ ہم سے بے شمار کوتاہیاں ہیں اور یہ کوتاہی نہیں ہونی چاہیے۔ پھر اللہ تعالیٰ نے عیسائیوں کے دو فرقوں کا ذکر کیا، ایک وہ جو عیسیٰ علیہ السلام کو خدا مانتے ہیں، ایک وہ جو عیسیٰ علیہ السلام کو تین میں سے تیسرا خدا مانتے ہیں، فرمایا یہ دونوں کافر ہیں۔ تیسرا فرقہ وہ سورہ توبہ میں ذکر آئے گا، وہ ہیں جو عیسیٰ کو خدا کا بیٹا کہتے ہیں، وہ بھی کافر ہیں۔ تو تینوں فرقے کافر ہیں، جو عیسیٰ علیہ السلام کو خدا کہتے ہیں کہ وہی خدا ہے، جو کہتے ہیں خدا کا بیٹا ہے، اور جو کہتے ہیں کہ خدا تین ہے اور تیسرا عیسیٰ ہے، ایک اللہ ہے، ایک مریم ہے، ایک عیسیٰ ہے، تو تینوں فرقے فرمایا کافر ہیں۔ اور عیسیٰ علیہ السلام کہہ چکے ہیں کہ اے بے بنی اسرائیل، جس نے خدا کے ساتھ کسی کو شریک بنایا تو اللہ نے اس پہ جنت کو حرام کر دیا ہے، اس کا ٹھکانہ جہنم ہے۔ اس طرح یہ چھٹا سپارہ پورا ہو گیا۔ پھر آگے ساتویں سپارے میں طیبات اور حلال اور پاکیزہ چیزیں استعمال کرنے کا اللہ نے حکم دیا ہے کہ ان کو اپنے لیے حرام مت بناؤ، جو اللہ نے حلال چیزیں دی ان کو استعمال کرو اور اللہ کا شکر ادا کرو، اور قسم کے احکام بیان کیے کہ جو آدمی قسم اٹھا لے کسی جائز چیز کو اپنے لیے ناجائز بنائے اس کو قسم توڑ دینی چاہیے، اور قسم توڑنے کا یہ ہے کہ کفارہ ادا کر دے۔ قسم توڑنے کا کفارہ کیا ہے؟ 10 مساکین کو 2 وقت کھانا کھلانا، یا 10 مساکین کو لباس پہنانا، کپڑے، اور یا کسی کو یہ توفیق عطا فرمائے، غلامی کا زمانہ تو ہے نہیں کہ غلام آزاد کریں، تو کسی کو اتنی توفیق نہیں تو پھر وہ 3 روزے رکھیں۔ یعنی کھانا کھلانا یا کپڑے پہنانا تو اختیاری چیزیں ہیں، ان میں سے 2 جو چاہے کرے، لیکن یہ نہیں کر سکتا دونوں تو پھر قسم کا کفارہ ہے 3 روزے رکھنے متواتر۔ اس کے بعد پھر اللہ تعالیٰ نے شراب، جوا، اس قسم کی چیز کو حرام قرار دیا، اور پھر دوران حج احرام کی حالت میں خشکی کے شکار کو حرام قرار دیا، سمندر کے شکار کو جائز قرار دیا۔ اللہ تعالیٰ نے پھر دور جاہلیت کے کچھ وہ جانور جو خدا نے حلال کیے تھے، صاحبہ بصیرہ ہم، تو ان کے بارے میں فرمایا کہ خدا نے ان کو حرام نہیں قرار دیا، یہ لوگوں نے خود بناوٹی تو بے حرام قرار دیا ہے، یہ حلال جانور ہیں، ان کو استعمال کرو۔ پھر ایک خاص قسم کا واقعہ ہے، اس کا ذکر فرمایا، اور آخری 2 رکوع میں قیامت کا منظر پیش کیا۔
یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم، اللہ تعالیٰ قیامت کے دن پہلے سارے رسولوں کو جمع کریں گے اور ان سے سوال کریں گے ماذا اجبتم، تم جب میرا پیغام لے کر دنیا میں گئے اپنی امتوں کو سنایا تو تمہیں کیا جواب دیا امتوں نے، دعوت قبول کی یا رد کی؟ تو یہ پہلا سوال اتنا زبردست ہوگا کہ انبیاء کرام کے ہوش بھی ٹھکانے میں نہیں رہے گے، اور انبیاء کرام بھی گھبرا کے کہیں گے لا علم لنا، اللہ ہمیں پتہ نہیں ہے کہ امتوں نے کیا کہا۔ لیکن جب وہ کیفیت ختم ہو جائے گی آہستہ آہستہ تو پھر باقاعدہ جواب دے گا کہ ہاں ان لوگوں نے مانا تھا، ان لوگوں نے نہیں مانا تھا۔ لیکن شروع میں جب سوال ہوگا تو اتنی دہشت ہوگی، اتنا خوف ہوگا کہ لا علم لنا، ہمیں تو پتہ نہیں اللہ کیا کہا، انک انت علام الغیوب، آپ ہی سارے غیب جانتے ہیں، آپ کو پتہ ہے کہ کس نے مانا کس نے نہیں مانا۔ پھر خاص طور پہ حضرت عیسیٰ علیہ السلام سے اللہ تعالیٰ پوچھیں گے، پہلے ان پہ اپنے احسانات ذکر فرمائیں گے، ان پر، ان کی والدہ پر، اور پھر ان سے سوال ہوگا آخر میں کہ آپ نے کہا تھا کہ مجھ کو اور میری ماں کو خدا بناؤ اللہ کے سوا، یعنی عیسائی جو آپ کو خدا کہتے ہیں، آپ کی ماں کو کہتے ہیں، آپ نے یہ کہا تھا؟ تو عیسیٰ علیہ السلام مفسرین لکھتے ہیں کہ جب یہ سوال اللہ کی طرف سے خاص ان کو ہوگا تو 500 سال تک وہ جواب نہیں دے سکیں گے، کانپ اٹھیں گے اس بات سے، کانپ کپ کپی ان پہ طاری ہو جائے گی، رونگٹے کھڑے ہو جائیں گے، اور جب یہ کیفیت جائے گی تو پھر کہیں گے یا اللہ آپ کو تو پتہ ہے، مجھے کب یہ بات مناسب ہے کہ میں ان کو یہ بات کہوں، میں نے تو وہی کہا جو آپ نے کہا تھا کہ ان اللہ ربی و ربکم فاعبدوہ، اللہ میرا بھی رب ہے تمہارا بھی رب ہے، سو اللہ ہی کی عبادت کرو، ھذا صراط، یہی صراط مستقیم ہے، میں نے تو یہی کہا، جب تک میں زندہ رہا تو یہی کہتا رہا، فلما توفیتنی، اور جب آپ نے مجھے آسمانوں پر اٹھا لیا، پھر عیسائیوں نے کیا عقیدہ بنایا، کیا کرتے رہے، اس کا مجھے پتہ نہیں ہے، انک انت جی کنت انت الرقیب علیہم انت علی کل شیء شہید، پھر آپ ان کے محافظ تھے، آپ کو پتہ ہے کہ بعد انہوں نے کیا، تو پھر اللہ تعالیٰ آخر میں فرمائیں گے کہ ٹھیک ہے انہوں نے بعد میں جو کیا مجھے پتہ ہے، اور آج انہی لوگوں کو فائدہ پہنچے گا جنت کی صورت میں جو دنیا میں سچائی پر قائم رہے، سچا عقیدہ رکھا، سچا عمل کیا، آج وہی کامیاب ہوں گے، اور جو دنیا میں جھوٹا عقیدہ اور جھوٹے عمل کرتے رہے وہ آج ناکام ہوں گے۔ تو اس طرح کی صورت آخر میں ختم ہوئی، اور وہ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔